في الجولة الأخيرة كانوا بيحاوروا مع الخرطوم، وفد الخرطوم تحت قيادة وزير دفاعهم، ووزير دفاعهم انسحب وخطط الحرب وهو خسر في الحرب. نحن قلنا هجيج ما هي النهاية، لكن هي إن شاء الله البداية. ما نحن كنا في هجليج محل البوجع وهو، ونحن والحركة الشعبية والحشرة الشعبية دي إن شاء الله حدنا الميدان. يا بشير يجري من 10. إن شاء الله حدنا الميدان. يا بشير يجري من 10. يا بشير يجري من 10. امسك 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 امسك. الآن نحن تاني متفاوض مع الناس زي المافي، كلامنا معاهم بندقية، كلامنا معاهم بالذخيرة، لأنه دي اللغة اللي يفهموها، لأنه ما بيفهموا حاجة تانية. داير يخوفني أنا ياهو داير الجيران بتاعه، داير يخوفني قال أنا بخاف من uniform بتاعه. What were we doing? I was fighting him in his uniforms and I was in my uniform. I can still fight him with my badalada and I can defeat him. Otherwise, we would be taking more further measures, including pursuing those forces deep inside Sudan to eliminate the threat. حشرات طرد صادق المهدي، حشرات طرد اي زول هنا، وحتى عمر بشير حشرات جابوا في الترابيزه انما نعمل اتفاقيه، وحشرات ديل قايمين. الآن نحن تاني متفاوض مع الناس زي المافي، كلامنا معاهم بندقية، كلامنا معاهم بالذخيرة، لأنه دي اللغة اللي يفهموها، لأنه ما بيفهموا حاجة تانية. ده السودان ده ذات لو نرجع تاني أي بيت هنا في خرطوم هيقع. ده كان السودان كنا بنقوله رجعنا في خرطوم ده، أي بيت في خرطوم ده هيقع، بيت المهدي هيقع، بيت مرغينا هيقع، الشوايع كله هنقطع لهم البحر. نحن جاهزين، جاهزين انتوا؟ جاهزين؟ حشرات طرد صادق المهدي، حشرات طرد اي زول هنا، وحتى عمر بشير حشرات جابوا في الترابيزه انما نعمل اتفاقيه، وحشرات ديل قايمين. يا اخي ناموس خير بس مشى قال راسه في هجليج، شال شاكوش ودق راسه فوق، قال داير يقتل ناموس بشاكوش في راسه، والله كله نار. ناموس براو ده بطرد. الآن نحن تاني متفاوض مع الناس زي المافي، كلامنا معاهم بندقية، كلامنا معاهم بالذخيرة، لأنه دي اللغة اللي يفهموها، لأنه ما بيفهموا حاجة تانية. داير يخوفني أنا ياهو داير الجيران بتاعه، داير يخوفني قال أنا بخاف من uniform بتاعه. What were we doing? I was fighting him in his uniforms and I was in my uniform. I can still fight him with my badalada and I can defeat him.